بسم الله والحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذه الرسالة رسالة اللجنة الدائمة عن فرقة الأحباش الخبيثة. الفصل الأول أي تنوات. الفصل الثاني يا جنة قمنا تحريفهم لصفات الله تعالى. يا الله سبحانه وتعالى صفات بغطاء التأويل تأويل بمل شفان يا الله بحرها تياسبتم يحرف عنه، وهذا إلحاد في صفات الله سبحانه وتعالى وفي آياته. يتوسن صفات الله سبحانه وتعالى يمثل لنا نماذج. يا شباب الكلام في الصفات كالكلام في الذات لا فرق. اسمع مالك النزم يحرفوا تمياول السوج الله ذات له إلال. طيب ذات الله سبحانه وتعالى هل تشبه ذوات المخلوقين؟ قطعا لا. خلاص إذا كانت ذاته لا تشبه الذوات فله صفات لا تشبه صفات المخلوقين. المسألة بسيطة በጣም ቀላል እኮ ነው አሸባ። የአላህ ذات የመخلوق ذات እንደማይመስል ሁሉ ባህሪያቶቹ ምን ያደርግ ليس كمثله شيء وهو السميع البصير። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ወጅህ አለኝ፣ የድ አለኝ፣ አይን አለኝ፣ እመጣለሁ፣ ፈርዳለሁ በይነ خلائق እያለ ላ هذا تقدم بين يدي الله سبحانه وتعالى. ስለዚህ ሪሳላው እንድታልቅ بإذن الله ندخل إلى الرسالة. ومن الصفات الجليلة لربنا سبحانه الواردة في الكتاب والسنة التي يجب على كل مسلم الإيمان بها وإثباتها لله سبحانه على ما يليق بجلاله وعظمته صفة الوجه. كالله بحرياتك لاقوك هنو لله كثبت بحرياتك قالوا قرآن لا يمتع ሱናም ላይ ከመጡ ባህሪያቶቹ በሷ ማመን ደግሞ በሁሉም ሙስሊም ላይ ግድ ከሚሉ ሲፋቶች ማስበቱም ግድ ከሚሉ አላህ በሚገባው መልኩ ለልቅናው በሚገባው መልኩ ሲፈተል ወጅህ ነው አሉ። ወጅህ ፊት ማለት ነው ወጅህ ማለት ነው። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala له وجه يليق به سبحانه وتعالى لا يشبه الوجوه أو لا يشبه الأوجه. وهؤلاء الجماعة أو هذه تلك الفرقة تحرف هذه الصفة لا تؤمنوا بها. دليل قال الله تعالى كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. الرحمن هيا سدستنا هيا سبع مريت لا يال باتك على الدنيا لا يال باتك على يتفعل إلى الله سبحانه وتعالى كل من عليها فان بلن نقوم على المنقوص منور خبرنا ولا كل مرفوعنا فانين سبال انغري ايتو لالتقاء الساكنين تطلع مقدرنا اعراب صلاه يال باتك على طفينا ويبقى وجه ربك وهذا هو الشاهد. የጌታ وجه የልቅናና ባሮቹን የማላክ ባለቤት የሆነው የአላህ ወጅ እሱ ይቀራል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala. في هذه الآية أثبت لنفسه الوجه فيجب علينا كمسلمين وكأهل السنة أن نؤمن بهذه الصفة وأن نثبتها لله كما يليق به سبحانه وتعالى. وقال سبحانه كل شيء هالك إلا وجهه. كل نجر أفنوا إلى الله سبحانه وتعالى. يا الله وجه سكار. أثبت في هذه الآية أيضا صفة الوجه له. القصص الآية 88 وهي آخر السورة. ولا تدعوا مع الله إلها آخر لا إله إلا هو كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون. طيب በቁርአን ሰብቷል ይሄ ሲፈት ብለዋል። ሁለት አያ መጥቷል። ሌሎችም አያዎች ላይ ይኖራል።
انقدي لاستدلال هلت من القرآن آيتان. وثبت في صحيح مسلم بين هلالي أن النبي صلى الله عليه وسلم قال حجابه النور لو كشفه لأحرقت سبحات وجهه ما انتهى إليه بصره من خلقه. وفي هذا الحديث أيضا أثبت أعلم وأعرف الخلق بربه وهو نبينا صلى الله عليه وسلم الوجه لله سبحانه وتعالى. حديث رزم يعلنه محل الشاهد بتاع يامتلن نبياتنا صلى الله عليه وسلم من قالوا حجابه النور يا الله سبحانه وتعالى حجاب نورنا لو كشفه بعض الروايات هنا لو كشف من ملوم يور لا أحرقت سبحات وجهه أي أنوار وجهه وهذا هو محل الشاهد ما انتهى إليه بصره من خلقه أي كل خلقه. الله سبحانه وتعالى حجاب النور ناو في رواية النار كلاهما صحيح ومعناهما واحد. يعني حجابنا الله سبحانه وتعالى بقلسو يا الله سبحانه وتعالى يفت برهان يدرسبت كل من خلقه يطفى نبره ما يتايچلم እኮ በዱንያ ሸባ الله سبحانه وتعالى دليلاችን እዛ ሐዲስ ላይ መናሰበቱ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا احرقت سبحات وجهه صفة الوجه يهي حديث ياسبتال. وفي الصحيحين أن النبي صلى الله عليه وسلم قال جنتان من فضة آنيتهما وما فيهما وجنتان من ذهب آنيتهما وما فيهما. في تفسير آيتي الرحمن سنقرأكم يا شباب. ولمن خاف مقام ربه جنتان توسن يهدينا ደግሞ ምን ይላል ومن دونهما جنتان ያን ሲፈስሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لتبين للناس ما نزل إليهم ሁለት ጀነቶች አሉ አሉ። እነዛ ጀነቶች እነሱ ውስጥ ያለም እቃዎቻቸውን በአጠቃላይ ከፊዳ የሆኑ ከብር وجنتان من ذهب آنيتهما وما فيهما ሁለት ጀነቶች ደግሞ ከወርቅ የሆኑ አሉ እቃዎቻቸውም እሱ ውስጥ ያለም በአጠቃላይ وما بين القوم وبين أن ينظروا إلى ربهم القوم እንግዲህ أصحاب الجنة ናቸው በሰዎች በأصحاب الجنة ጌታቸውን በማየት መካከል የለም إلا رداء الكبرياء على وجهه في جنة عدن إلا رداء من قالوا نبياتنا صلى الله عليه وسلم الكبرياء شاهدوا على وجهه الله سبحانه وتعالى بمايتنا بأهل الجنة مكاكل يلم إيه رداء الكبرياء على الفتو لا يارقوا بهون نجي ليا يتسفلك الله سبحانه وتعالى يعني رداء من يارقوا يقلسنا جنتكم يقباسوا يا شباب يموت لما نورنا جنة يقبا استطاع يستطاعنا يا الله سبحانه وتعالى في تيايال الزاء متفق عليه ونم حديث لا نبياتنا صلى الله عليه وسلم صفة الوجه أثبتها. وثبت عن النبي صلى الله عليه وسلم أنه كان يقول في دعائه وأسألك لذة النظر إلى وجهك. رواه الإمام أحمد والنسائي والحاكم ثبت يال انقدي حديث صحيح. بين التشهد وبين التسليم كم يدرقوا أدعياتنا شباب لفظه اللهم بعلمك الغيب وقدرتك على الخلق أحيني ما علمت الحياة خيرا لي وتوفني إذا علمت الوفاة خيرا لي. اللهم إني أسألك خشيتك في الغيب والشهادة وأسألك كلمة الحق في الرضا والغضب وأسألك القصد في الغنى والفقر وأسألك نعيما لا ينفد وأسألك قرة عين لا تنقطع وأسألك الرضا بعد القضاء وأسألك برد العيش بعد الموت. وبعد هذا كله من إلى النبي صلى الله عليه وسلم وأسألك لذة النظر إلى وجهك والشوق إلى لقائك في غير ضراء مضرة ولا فتنة مضلة. اللهم زينا بزينة الإيمان واجعلنا هداة مهتدين. هنا دعاء حفظه من عاديات من النوم يالنا شباب صلاة وسط كم يتدربوا دعاء وجه الزح حديث وسط
ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ አንተ ፊት የማየትን ጥፍጥና ለምንሃለሁ وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة نعلن الله سبحانه وتعالى من أهل الجنة اندارجن دعاء ماذرك سلزي يا الله نفيد ما يتبتام تفتنال كذا يبلت الجنة هل تسطم إلى النبيات صلى الله عليه وسلم زهم لي جماعات لبزو يكفلان كنا كاتوا يتايم ميلوان قالوا يلو الجهمي ينفون رؤية الله آيايهم الله سبحانه وتعالى الله يتايم يا لا آياي ليلوش التايال بلا جهم ميلوان وهم الأشاعر وكلامهم أخس وأخبث من كلام الجهمي حديث نبي صلى الله عليه وسلم الله انت لا تبلو ينقرون بيت بكل اندمنا يو نقرونا الابر نقرونا لا نقرون نقرونا طيب سلازي صفات الوجه كتابا وسنة يثبت نو معمن إثبات لله እንደሚገባ ግዴታችን ነው ይሄንን ይحرفالو فرقات الأحباش ومن نحى نحوهم وشايعهم حديثنا الإمام أحمد في المسند النسائي في السنن الحاكم في المستدرك زقبوتال صحيح نو صفة اليدين قال الله تعالى ما منعك أن تسجد لما خلقت بيدي قدي بذو سراء وذال أمر الله سبحانه وتعالى الملائكة بالسجود لآدم سبات سراء ولا يكون لنا لا شبه قال بكرة يجمرة كذا هدين عراف لا يناقنيال رعد لا ينو ما نناقنيال رعد نو ما نيال حجر كحجر دقمو تهدنا دقمو سبحان تاقنيال كذا دقمو هده دقمو يتاقنيال قتلوا الله سرام لايال كهفلا كذا طهال كذا አሁን ያመጡልን ሱራ ስንተዋን في 7 سور من كتاب الله سبحانه وتعالى ولا يوجد في غيره ስለዚህ ሻሂዳችን አሁን ደሊላችን ما منعك أن تسجد لما خلقت بيدي إيه بيدي የሚለው شباب مثنى ነው مضاف إلى ياء المتكل بيدين لنو أصل طيب ስለዚህ እኔ በእጆቼ በሁለት እጄ ለፈጠርኩት آدم سجود كما أدرك من كلكل أهل الموقف من جزاكم من الكشف بما تنا زاجن كتلاي شيء ذكر بقدرمي شن كتلاي سيهونو استشفاع النار رجلال ما جمّد يا ودي ما نمتعلو بلن وتباتاتشوا ودي نمتعلو كملوت مكاكل خلقك الله بيده وأسجد لك ملائكته يعني يمنطنا ألا ترى إلى ما نحن فيه فاشفع لنا إلى ربك ملساتشون يستطال كستاتشبوا على نوح إبراهيم موسى عيسى حتى يصل الأمر إلى النبي صلى الله عليه وسلم حديث الشفاعة العظمى لنبينا صلى الله عليه وسلم سلذي يهزا آية لا الله سبحانه وتعالى أثبت يدين له سبحانه وتعالى ما أثبت قدنا ومعمن صاد 7 مستلال وقال جل وعلا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء الله سبحانه وتعالى يداه هنا مثنى مضاف باله ايه مرفوعنا يقدموا با سلقباتشبت እንግዲህ مثنى ምንድነው የሚሆነው ነው ምን لا شباب يرفع بالالف نيابه عن الضمه ويجر وينصب بالياء نيابه عن الكسره وعن الفتح ስለዚህ يداه مبتدا مبسوطتان خبر ሻሂዳችን بل يداه مبسوطتان እንደፈለገ ኢንፋቅ ያረጋል الله سبحانه وتعالى ሲል اثبت لنفسه اليدين المائده 64 وفي صحيح مسلم أن النبي صلى الله عليه وسلم قال إن الله تعالى يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل حتى تطلع الشمس من مغربها نؤمن به على الحقيقة يعني كذا لا نبياتنا صلى الله عليه وسلم ترغيب تحريض حث يارجو أماتهم ولتوبة الله سبحانه وتعالى እጁን ይዘረጋል በሌሊት ቀን መጥፎ የሰራ እንዲተውበትና አላህ እንዲቀበለው በቀንም ደግሞ እጁን ይዘረጋል ሙሲኡ ለይል እንዲተውበት ይህም የሆነው ፀሐይዋ
እዛ በምዕራቧ እስከምትወጣ ድረስ ፀሐይ እኮ አሁን ያገባ يأتي بها الله من المشرق ይሄ እንግዲህ ኒዛሙ እንደዚህ ነው የአላህ Subhanahu Wa Ta'ala መሽያው لكن قرب يوم القيامة በዚህ መውጣት ቀርቶ በየት ትወጣለች فيومئذ لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خير ስለዚህ ፀሐይ በመጥለሚያዋ እስካል ወጣች ድረስ ባቡ ተውባ ምንድነው ነው ምንል መፍቱህ የወንጀል ነው ብንወነጅ ከሽርክ በላይ ወንጀል የለም ያለው ሽርክን ስምድድ አርገህ ትተህ ውልቅ አርገህ ጥለህ ተውሂድ ካያስክ አላህ ይቀበላል هكذا أكثر الصحابة كانوا يشركون بالله سبحانه وتعالى سلموا وكونوا مسلم الناس يمطالله ይሄም ያላህ ስለዚህ እዚህም አሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የደይንን አስብተዋል لله سبحانه وتعالى على الحقيقة على ما تقتضيه اللغة ሳንከይፍ ማስበት ግድ ይለናል ስለነሱ ምንነጋገረው ጀማዓዎች ግን ይحرفون ثالثا صفة العينين قال الله تعالى واصنع الفلك بأعيننا ووحينا هود 37 شاهدوا بأعيننا الله سبحانه وتعالى أثبتها وقال سبحانه وألقيت عليك محبة مني ولتصنع على عيني طه 39 አሁንም ሁለት አያመት ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala በሱ ለሱ ለልቅናው ለሱም የሚገቡ ሁለት አይኖች አሉት ብለን ማስበት ዳቱሽ ቢሁላይ በሐቂቃ ማስበት ግድ ይለናል እነዛ ጀማዓዎች ይሄንንም ይحرفाሉ وفي صحيح البخاري أن النبي صلى الله عليه وسلم قال إن الله لا يخفى عليكم إن الله ليس بأعور وأشار بيده إلى عينه وإن المسيح الدجال أعور عين اليمنى كأن عينه عنبة طافية ስለ ደጃል ሲናገሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ ሷሃቦቻቸው እንግዲህ መጀመሪያ የሆነ ነገር ይላል ደጃል ቀስ በቀስ يدعي ماذا الربوبية እና አላህ በእናንተ ላይ እኮ አይሰወርማ አላህ በቁርአን በኒ ሐዲስ አብራርቶ ራሱን ወደናንተ ተዋውቋል ያላህ ሲፋት እናንተ ዘንድ የታወቀ ነው እና አላህ በእናንተ ላይ አይሰወርም قالوا قتلوا إن الله ليس بأعور وهذا هو الشاهد الله عندنا አይደለም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትላልቅ የተባሉ አይማዎች يا شباب لا نجاملهم بتحريفهم لآيات الصفات وأحاديثها دننو እንደምናምን ብትገል ሌላ ይፈስርልህ من بلا يفسرال لا يفسرال لا لو كنا نجامل أحدا في هذا المجال لجاملنا الإمام النووي رحمه الله لما قام به في الدفاع عن الدين لكن مجاملة في الدين لا يل ስለዚህ ይሄ ደጃል የሚባለው አንድ አይና ነው እንደዛ ሆኖ ያለ ረብ ነኝ ይላል የእናንተ ጌታ ደግሞ አንድ አይና አይደለም አዕወር አይደለም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም واشار بيده الى عين ይሄንን ሲናገሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ አይናቸው ጠቅሰዋል هذا صاحب للجهمية وللأحبار ይህ መጥቀስ ማለት ተሽቢህ አይደለም ያጀው የተፈለገው አይን በማለት ሐቂቃው ነው የተፈለገው ለማለት ይከሽፍ المعنى እንጂ አላህ አይንና የሰው አይን ምን ይሆናል ማለት አይደለም ይመሳሰላል ማለት አይደለም አሁን እንደዚህ መጥቀስ አይቻልም እኮ ነው የሚሉት እነዚህ ሰዎች ተሸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في مشهد عظيم حجة الوداع ላይ ምን አድርገዋል ብለን اللهم شريعة ይዙልን የመጣው ማን ነው ግርም እኮ የሚያደርግ ነገር ስለዚህ ወደ አይናቸው ተቀሱ وان المسيح الدجال اعور عين اليمنى እንግዲህ لفظ البخاري ነው ቀኝ አይን ነው ውር ነው አንዳንድ ሪዋያ اعور العين اليسرى የሚልም አለ وهي ايضا صحيح ሁለቱም አይኖቹ ጠንጋራዎች ናቸው ሰውዬው እና እዛ ሐዲሳቸው ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስብተዋል አይነይን لله سبحانه وتعالى كما تليقان بجلاله وعظمته وكبريائه አስብተዋል كأن عينه عنبة طافية እንግዲህ ባያ ነው የጻፈው በሐምዝም ይቀሩም አሉ የደጃል አይን ወይን የምታውቁ ከሆነ
ፍንግጥ ብላ እንደወጣች ትመስላለች ጧፊያ ባያ ከሆነ እንግዲህ ጉልጉል ያለ ነው ማለት ነው ባያ ከቀራ ጧፊያ ከሆነ ደግሞ የጠፋች የታበሰች ወይኑ በጣም ሲያፈራ ሸባብ ዑንቁዱ አልችለው ሲጋፋ አንዱ ፍንግጥ ብሎ ምን ይሆናል ይወጣል ጧፊያ ማለት እሱ ነው ፍንግጥ ብሎ ይወጣል ጧፊአ ከሆነ ደግሞ በጣም ሲጨናነቅ ደግሞ ይፈሳል ውስጡ ያለው የዒነቡ ምን ይሆናል ቆዳው ይቀራል ሽምሽምሽ ብሎ እንደዛ የሆነች ማለት ነው በሐምዘት ከተቀራ አላ ኩል صفه العينين كتابا وسنه يثبت ነው እናሰብታለን بلا تشبيه ولا تمثيل ولا نفي ولا تعطيل صفه السمع والبصر لله سبحانه وتعالى صفه السمع والبصر እናሰብታለን قال تعالى ليس كمثله شيء وهو السميع البصير الشورى الآية 11 وقال سبحانه إنني معكما أسمع وأرى قريه معي يا شباب الله انقريه عرشنا إنني معكما سلالة لأنني من خلف مسلوا آيات لاي ما قبلوننا ما بعدون من ما رقال لبن ما بلنا معية خاصة أسمع وأرى فسر እኔ እንግዲህ ላካቸው ወደ فرعون انا ربكم الاعلى ወዳለ ما علمت لكم من اله غيري ወዳለ طاغيا ሲልካቸው ትንሽ ፈሩ خوف طبيعي خوف لا تخاف አላቸው الله سبحانه وتعالى لا تخاف انني معكما አትፍሩ እኔ እናንተ ጋር ነኝ እሰማለሁ አያለሁ سنشد عضدك بأخيك عندنا من ليلة وسورة لا يا شباب في نفس السورة ولا لا سورة لا فلا يصلون إليكما من ما يرغبوا واستنا يسطاچون فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكم الغالب وكان كما قال الله سبحانه وتعالى ስለዚህ ሌሎችን ጥላቶቻቸውን ያ የሚቆራበት وهذه الانهار تجري من تحتي سلسل ينبروا الله بالصوات بالسو عينت وها يا زوال فرعون ስለዚህ شاهداتنا اسمعوا وارى طه 46 وقال جل وعلا قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير آية ولا እንግዲህ ሶስት ቦታ መጀመሪያው ላይ قد سمع الله قول التي تجادلك في زوجها ቂሳውን ብዙ ጊዜ ብለናል ያዘበው ሴትዮ ባሏ አንቲ ከظهر امي አላ ሚስቱን እኮ ነው እኛ መጣችሁ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይሻ ይሄንን ሐዲስ ያወሩ እኔ ዘጉን ነው እምትለው አባባል ያመለጠኝ ያልሰማ سبحان الذي وسع سمعه كل شيء وكما قال الله سبحانه وتعالى من فوق 7 سماوات سماتنا ይሄንን ሱራ ወረዱ ይላሉ አወረደ ይላሉ አይሻ ረዲየላሁ ዐንሃ መጣ እንግዲህ ጨርሼ ልጆች ወልጄ ሁሉን ነገር ካረኩ በኋላ ظهر مني الله سبحانه وتعالى ሰምቶ ለሷ ጀዋብ ያንን ሱራ እኛ እንግዲህ ምን ቆጥረው ከታች ስለሆነ ሶስተኛ ጁዝ እንላለን ቀዲ ሰሚዓ አላህ ትክክለኛው ግን ስንተኛ ነው 28ኛ ጁዝ ቀዲ ሰሚዓ አላህ قول التي تجادلك في زوجها በሷው ተሰየመ المجادل እና ሰሚዓ አሰበተ ለራስ አልፎም ደግሞ والله يسمع تحاوركما ينتننا يسوان ممكاكر قال مللس يسمع ولتن إن الله سميع عليم سستن سلذي صفة السمع والبصر لا الله ما أثبت قد دلال تلك الفرقة تحرفها وتؤولها الآية الأولى من سورة المجادلة وثبت عن النبي صلى الله عليه وسلم كما في سنن أبي داود أنه قرأ هذه الآية إن الله كان سميعا بصيرا املون عنك النساء 58 إلى السنة نببنا فوضع إبهامه على أذنه والتي تليها على عينه التي تلي الإبهام يا شباب إبهام مالتي هوراتاتنا من لون إبهام
إبهام لمن تبالة سبب التسمية ولا يا شباب ساعات يلل والتي تليه هي السبابة أو السباحة أو المسبحة يتشن آية كرنا أورات أتاتشون وجروات شولاي يتشن تقوامي أتاتشون منات شولاي يرقو أينات شولاي يرقو أهونم يهم دينو يالن تشبيه عدل وإنما هو يتفلقوا صفة حقيقيانات مالتب لما سردات نبياتنا صلى الله عليه وسلم يهنن أرق وأهون يهنن بالتارق أنت في مجتمعنا يا الله صفات كويسة مجتمع الصحابة حتى رعاة الغنم يا كبار يا سيدي يقوات من دنيا لتوسب يتوق أسرون ملسوان الزانو أهم مفتي الجمهورية لا يجيب ذاك الجواب بل لو أجبت ذاك الجواب كفر سويت عن منهج النبوة بتأم سنين عددا سلراكم فلسفات اليونان وفلسفات الهنود النسل عربوا ودسلم الناس قبتوا ترجموا الكتاب والسنة نسيه الناس تركوا دين ميازو كليلا هنا مجتمعاتنا الزهزك تستقبتهم يجنوا للزال عموما صفات السمع والبصر كالنزال الله كسبتوا صفات وجناتشو صفة الساق قال الله تعالى يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون الكلام 42 كساق يمجلس كان إلى الله سبحانه وتعالى يزاق زي وده سجود يتطرالو سجود ما درق أيشي أقول الله سجود ما درق يا شباب لم تحا إزا سجود أرق بالان يه صلبو وقبو أونكو الله سجود ما درق اندينشيل ركوع ما درق اندينشيل كل اللي ما درق اندينشيل ما تعطف يا وجه ستون مفاصيل እንደዛ አድርጎ ነው የሰخرን እዛ ላይ ጠበቃ واحد ይሆናል እንደዚህ ይሄ ጥፍ በል ብትለው ያሸባ ምን ይሆናል سجود አድርግ ሲባል ይወድቃል ወደ ኋላ زو في نفس الصورة ملسوال طيب وثبت في الصحيحين من حديث أبي سعيد الخدري رضي الله عنه الطويل حديث رجمنا قالوا وفيه أن النبي صلى الله عليه وسلم قال فيكشف عن ساقه أي ربنا عز وجل فيسجد له كل مؤمن الله سبحانه وتعالى له ساق تليق بجلاله وعظمته وكبرياء سن قالت يارقنا سجود اندارقو يازال مؤمن الزه لله بلو سجود سيارق ينبر سجود يارقا دي أشباب جنة الناسات كتقبابوا على نو طاعة لم يبالو كذا وفيت لم تهل لمنامن من دينه يالن سجود عبادان وعبادان سجود أرقو يبالا في عرصات القيام سلزل الله بلو ميارق يارقا لا الله سيارق ينبر والويل رياء لسمع ميارق ظهر طبقا واحد يهوننا يوالي في ورقا طيب دهنا تنام هنا زه دنيا لاي وده سجود ሲጠሩ ሲታዘዙ እምቢ ስላሉ جزاء وفاقا እዛ ማድረግ አይችል ምክንያቱም ወቅት العباده የት ነው እዚህ ነው ስለዚህ ፍርሷ አለ ስገዱ አቂሙ الصلاه ያለን ነው መርሐባ ብለን በፊት ተውሂዳችንን አስተካክለን ለአላህ ስጁድ ማድረግ አለብን እዛም ስጁድ ማድረግ እንድንችል ሻሂዳችን እዚህ في الصحيحين على حديث ላይ الله سبحانه وتعالى فيكشف عن ساقه ضمير من ملسه إلى ربنا سبحانه وتعالى سلزه نثبت لله سبحانه وتعالى ساقا صفة الاستواء على العرش تنانت انجدي بيال سدست صورة بلفظ واحد سبات تنياو راسون بشال لفظ الله سبحانه وتعالى نقرونا استواوكونا عرش لاينين بلونا لسو بميقباو ملكو الزامهنون معمن يهي عقيدة النبي صلى الله عليه وسلم وصحابته البررة والتابعين لهم إلى يومنا هذا يمؤمن أمناتنا قال الله تعالى الرحمن على العرش استوى طه أمستج وقال سبحانه إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش ينان تجيتا 7 سماياتنا 7 مدراتن بسدس قال لك يفطر جيتا ነው ያንን ከፈጠረ በኋላ على العرش እንግዲህ على يا شباب ቁርአን ላይ مستوى ማለት ነው ማለት በስንት ወርዷል ብለናል አሁን እንደቀራ ነው አያ استوى على العرش
على متباله حكم عندنا من حروف الجرنا بعلى كترامد استوى معناه من هنا على وارتفع بإلى كترامدس ثم استوى إلى السماء من الكل في أوائل البقرة يا شباب والذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء إيه استوى ملوبة من ترامد بإلى يا كونه قصد مالتنا عمد وقصد لما افتر سمايات يلهم يكون دي نور. طيب الزالي ابن جرير تفسيرنا ابن كثير كتفسيرنا لسورة البقرة أسألفنا ابن جرير بعلا عند ترامدوا أرجو يفسرالو ابن كثير أهم بالكوت يفسرالو ولا ولا تفسير ما أنه بلنا تفسير ابن كثير في تفسير سورة البقرة. طيب سلزه بقي لنا ذمك ونس استوى تبلو ذمك ألم المتى يكسبال إلى ما المتى أو مجمّر صفحك هنا ورقة قلبت سنارك في سورة القصص ولما بلغ أشده واستوى واستوى بلو من دون ملو إلى ما المتى على ما المتى اندزا مالت استوى مالت ذم كتباله بعلام كالترامده بإلام كالترامده يهونا نجر تستكاكل مالته. ስለዚህ አሁን እነዚህ አሁን አልናቸው ሰባቱ አያዎች ላይ استوى የተራመደው በምንድነው ይያልን በአላ ስለሆነ አላ ወርተፈع ማለት ነው። አልአዕራፍ 50 ስንተኛ አራተኛ وقال جل وعلا الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش الرعد እንግዲህ ቀጥሎ ራዕድ ላይ ያለ ከዛ ዩኑስም ላይ ያለ ብለናል። እንግዲህ መቁጠር ነው ያለፈ አለ። ስለዚህ እነሱም በአንድ ለፍዝ 6 ናቸው። ጧሃን ስንጨምር ስንት ይሆናል? في 7 مواضع أو في 7 آيات الله سبحانه وتعالى أثبتዋል። እንደሚገባው استواء الله ማስበት ግዴታችን ነው። وغيرها من الآيات አሁን የተቃቀስናቸው ማለት ነው። ስለዚህ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ብሏል። شرح ابن أبي العز الحنفيም ተቀርቷል። نسأل الله أن يجعله في ميزان حسناتنا خالصا له كشي بلاي ማስረጃ الله سبحانه وتعالى عرش ላይ ለመሆኑ لارتفاع الله على عرشه ከስንት በላይ ማስረጃ አለ ይላል እና እነዛ አንዳንዶቹን ማስረጃዎች እንኳን ቢጠመዝዙ ሺውን ሁሉ እንዴት አድርጎ ይመልሳል ይላል አይቻል وهذه فطري استواء የሚባለው ነገር ያለው حتى الحشرات قصه ذكرنا لكم يا شباب نبي الله سليمان لاستسقاء ሲሄዱ ሰዎቻቸውን ሰብስበው ነምላ አራት እግሯን ወደ ላይ አንስታ ዱዓ ስታረጋዩ የነምልን ቋንቋ እኮ ምን ያረጋሉ ሱለይማን ያሸባ الله استمروا من دلال يا اللهم إنا خلق من خلقك أتطفاني أنت فطرانوچ ነን ዝናብ አምጣልን ወደ الله እንኳን ስታኑ الله ወደ ላይ መሆኑን እኮ ጉንዳን ያውቃል أحباش ينكرون هذا رأسهم أضعف وأخبث من رأس النمل ጉንዳን ያውቃል እያለ ነው አሽባ ጉንዳን يا ابو المعالي الجويني እና ያምዳን እንቅሷ ብዙ ጊዜ ብለናል አለሽ እንግዲህ ሰውየው ይሄ አልቃብ الإطراء إمام الحرمين يقول أبو المعالي الجويني من علماء الكلام في النهاية أسلم من بالتككل هذا تككلني تاب إيه أشاعرة وشكوا يا شباب المتأخرون والله بادوا لا ينوميد عندنا أبو الحسن الأشعري أشعرية وانت تتوتا لا التو تتوتا الجويني تتوتا الغزالي تتوتا الفخر الرازي توبتوال شيرستاني توب ያንን ሁሉ አخربው ምናምን ብለው መጨረሻ ላይ ሐይራ ላይ ሲወርቁ خلقን በጥብጠው እነሱ الى منهج اهل السنه والجماعه ተመለሱ طيب ሻሂዳችን ይሄን استواء የሚባለውን እየነፈየ ሲያስተምር ኩርሲ ላይ ሆኖ አንዳንዶቹ መንበር ላይ ነው ይላሉ والقصه في كتب التاريخ موجوده وصحيحه
የነፈየ ሲያስተምር ይሄ ሐምዳኒ የሚባለው ሰውዬ ተው ይሄንን ቁርአኑን የማታመጣውን ማስረጃው ምናምን እንቶ እኛ ፊጥራችን ማዳዳይ ዱዓ ስናረግ ምን ስንል ወደ ቀኝ ወደ ግራ ወደ ፊት ወደ ኋላ ወደ ታች ምናምን የሚባል ተወጁህ የለውም ተወጁሃችን ወደ የት ነው አለ ወደ ላይ ነው ይሄንን የተፈጠርንበትን ፍጥራችንን በምን እናውጣው እንዴት ከፍጥራችን እንውጣ የሚመልሰው አጣ خرس في روايه ضرب وجهه እንግዲህ ሚንበር ላይ ነበር ከተባለ ከሚንበሩ ወጣ ኩርሲ ላይ ነው ከተባለ ከኩርሲ ወረደ وقال حيرني الحمداني حيرني الحمداني إن ملا يا شباب أبو المعالي لقب الطوائف يا شباب هون بجزياتنا እንደዚህ ጀማዓ ከወን ያረጉና ትንስለነ ሷፈ ቀላጤውን ሙፍቲ الجمهوريه ያረጉታል የሰለፎችን ተፍሲለን ነው ጁምለተን አልቃብ ይሰጡታል ስለዚህ ኢማሙ الحرمين ያሉት እነዛው አሻዒራዎቹ ናቸው የነሱ ኢማም ስለሆነ በዛ ሰዓት ኢማሙ الحرمين አሉ الغزالي من يلتال بلنا حجة الإسلام معلش يا شباب دنيا رمضان الغزالي إن لم يكن حجة على الإسلام فلا يكون حجة للإسلام وكتاباته تشهد بذلك عموما استواء مبالو نقر فطري نقرن وعلاوة على ذلك في القرآن والسنة صحابة تشاتين باتقالي الناس بملكام يتكتروا على الحقيقة أم يثبتوا يا الله صفات سلوهنا كذا يمطوا خلوفات فلسفات يتمكتلوا الناس ناتشهم يحرفون صفات المحبة قال الله تعالى وأحسنوا إن الله يحب المحسنين قد أسامروا ملكام سروا أسامرنا ملكام سريوتشن الله يودال سل محبانا سبت لراسه متوزة أمست البقرة وقال سبحانه وأقسطوا إن الله يحب المقسطين الحجرات الآية 9 وقال جل وعلا إن الله يحب التوابين ويحب المتطهرين طيب البقرة هلت وقال سبحانه إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص الصف الآية 4 وقال النبي صلى الله عليه وسلم لأعطين الراية غدا رجلا يفتح الله على يديه يحب الله ورسوله ويحبه الله ورسوله الحديث خرجه البخاري ومسلم قصة خيبر راي بلو نوال بذو محاولات تدرجوا بذو مشيقوش تكفتوا يهونا وسان بوتاسي درس نجا لاندسو يتورث عندك علامة ستعلو بس سج الله سبحانه وتعالى خيبرني كفت لنا الله ባህሪውን የዛኔ ሰውዬ ሲናገሩ አላህንና ረሱሉን ይወዳል አላህና ረሱሉን ይወዱታል ችን ሲፈት ለማግኘት فما تطاولت للإمارة إلا يومئذ لالو أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه حديث من የሚያወራው እንግዲህ ብቅ ማለት ጀመሩ አድረው መጡና ሁሉም ይችን ሲፈት ለማግኘት አንገት ማሳየት ጀመሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይና አልዩና ሷው ዛለፉ ድሮሶቻችን ላይ ጨር ሻሂዳችን ويحبه الله ورسوله ስለዚህ الله سبحانه وتعالى صفة المحبة له والحديث في الصحيحين وقال عليه الصلاة والسلام إن الله يحب العبد التقي الغني الخفي الحديث خرجه مسلم في صحيحه من حديث سعد بن أبي وقاص رضي الله عنه لجو عامر زنقدي سوتشي بملك بسلطان انتن ايالو እዚህ ፍየልና ግመል ተነዳለህ ወይ አንተ ብለናው ለኩ ሪያድም አለፋል ሐዲስ ሲመጣ ገና ከወዳ ግመል ጋልቦ የዚህ ከዚህ ሰውዬ ሸር አንተ ጠብቀኝ ብለው ሰዒድ ኢብኑ አቢ ወቃስ ምን አረጉ ዱዓ አደረጉ ሲደርሱ ልጃቸው ነው ያበቲያል ሰዎችን የልሁን ኢማራ ላይ አንተ ይሄን ያረክ አንተ ነው የሚገባ እንግዲህ አደቡት መታ አረጉትና እስኩታል ዝም በል اني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ان الله يحب العبد التقي الغني الخفي እንግዲህ ላውዝ ላዛ ላይ ሻሂዳ አምጥተውታ ባሪያውን አላህን የሚፈራ
بالله مبقاكا سورمي أوني ماي إلا يتعين عليه استني ودال سلو سلسمة إني هون الزه اختفاء رجينه في إبلي وفي غنمي شاهداتين وحب صفات الغضب قال الله تعالى والخامسة أن غضب الله عليها إن كان من الصادقين እንግዲህ አምስተኛ ይሄ ሊዓን የሚባለው ነው አራት ጊዜ ትልና አምስተኛ ምን ትላለህ ያላህ ቁጣ በኔ ላይ ይስፈር ይሄ ሰውዬ በሚለው እውነተኛ ከሆነ ስትል እንግዲህ غضب الله ይሄ غضب የሚለው ወደ ማን ተጠጋያል الى الله سبحانه وتعالى صفه الغضب كما يليق او كما تليق بجلاله وعظمته ما اثبت النور الايه التاسعه وقال سبحانه كلوا من طيبات ما رزقناكم ولا تطغوا فيه فيحل عليكم غضبي ومن يحلل عليه غضبي فقد هوى في موضعين من الآية الله سبحانه وتعالى إن يكون عند يسافر باتشو يعني كنت عم يسافر بس وإسو بتأم تساستوت أموال بمالك في سورة طه الآية 11 وقال جل وعلا يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله عليه أسرى سست الممتحن وفي الصحيحين في حديث الشفاعة الطويل إن ربي قد غضب اليوم غضبا لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله إن جملة انقدي يا شباب يقوله كل من آدم ونوح وإبراهيم وموسى وعيسى عليهم الصلاة والسلام جميع الأنبياء بدين بعقداكم من دينات ولنا عندكم أبناء لعلات أو إخوة لعلات دينهم واحد شرائع لنا ولكل جعلنا منكم شرعة ومنهاجا من الله آدم يهن الله يهن قدم يجمركت ነው ሐዲሱ እንደዛ ሲሏቸው إن ربي غضب اليوم غضبا أثبت الغضب لله سبحانه وتعالى لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله ائتوا إلى غيري ائتوا إلى نوح لالو نوح يهن لالو إبراهيم يهن لالو موسى يهن لالو عيسى يهن لالو حتى يصل الأمر إلى نبينا صلى الله عليه وسلم فيقول أنا لها حديث الشفاعة طويل سلزي الزام لا صفة الغضب سبت إلى غير هذه الصفات الواردة من القرآن والسنة فالغرض هنا الإشارة والتنبيه للحصر يعني بمامتات يعني فلاقوتاتين حاجاتين على غرض مالت إلى ماتين إشارة ما درقنا ما النكاكات انجي يا الله صفاتك النزل بتاناتشو مالت عيدالله فالواجب على كل مسلم الإيمان بجميع الصفات وعدم التفريق بينها وبالله التوفيق واجبون قدي لا الله من ناوقه عبر كتابه نوبلنا وعبر حديث رسوله صلى الله عليه وسلم كولت من شوش ليلة الله ما وقع يتشال الشباب أدلة الشريعة سنتنا تبلنا أرات كونات كتاب والسنة والإجماع والقياس الإجماع والقياس في باب العقيدة من ينال لنا ومن له لا محل لهما من الإعراب يلا حجة العدل ما أننا ما نبتشاناتو حج قرآن كسبت قرآن لا ينشف النبيات صلى الله عليه وسلم حديث لا كسبت نعم عندنا نجزي إجماع نشمر يلا بتل السوء ندم أيرنا نجارو قرآن لا إن حديث لا يثبته بزام لا يتجمع يدقمو المسلمون لو أجمعوا من النار قال انتك سوال لا استقلال اجمعوا مستقل هنا دليل للتوحيد من أيهن سلزي የሚባለው ልብያን እንግዲህ ኢዓዳ ነው ብዙ ክታቦች ላይ ቀርተናል ሲፋት በዚህ ዙሪያ العقيدة الواسطية الذي يتخصص ነው ብለና توحيد الصفات توحيد الاسماء والصفات ሌሎችም ብዙ አሉ ስለዚህ እነዚህን ሲፋቶች ለአላህ እንደሚገቡ على الحقيقة ማስበት ግዴታችን ነው እነዛ ያልናቸው ጀማዓዎች يحرفዋቸዋል ሻት ሄደ በሰማነው ምን ተጠቀም አላህ አድርገን قدر المستطاع እንግዲህ መትኑን በዛ ያረክ ለመጨረስ እንሞክራለን لأن الأيام قليلة على كل الأحوال ሪሳላውን ደግሞ ሰምተን ዝም ብለን ዱርጅ ውስጥ የሚገባ ከሆነ ብዙ ጊዜ እንደምለው لا ينفع قراው ወቀው ከዛ በኋላ ደግሞ ለጓደኛ ለማዓሪፍ
ለማን ማሰማት ማሳወቅ ግድላል እነሱ ሽርክ ይዘው ደረታቸውን ነፍተው የተናገሩ እኛ ዝም ምንል ከሆነ ችግር ይሆናል ነው አኺራን ተንቢህ ኖረናል ካሁን በፊትም ተንቢህ አድርጌ ይመስለኛል ይሄ ሶፍ على مقرط يا شباب صف على مقرط طال الزمن تنبيه አድርጌያለሁ خاصة اعتكاف የምናረግ ሰዎች يا شباب እቃችንን ወይ في مؤخرة المسجد እንግዲህ መግዘን ከለለ ወይ في مقدمة المسجد ማድረግ አለብን ግራ ቀኝ በግድግዳ ስር የሚቀመጡ አንዳንድ እቃዎች ይታያሉ ሶፍ ይቆርጣሉ ብያለሁ ካሁን በፊት يا شباب የአንድ ሰው ቦታ ወይ የሁለት ሰው ቦታ ምን ያረጋሉ ይቆርጣሉ ይሄን ነብያችን ተራግመው ማን ወሰለ صفا وصله الله ومن قطع صفا زاوست እንዳንገባ እቃችንን መቆጣጠር አለብን ሶፍ እንዳያበላሽብን كذلك ተራዊህም ላይ ያው ሶላት الليل ስለሚኖር ተሳሁል ይኖራል ምን ሰግድ ሰዎች ኢማሙ ተውሲል ተስተካክለን ምን ሰግደው ሰዎች ሶፋችን ጋብ ሳይኖረው መስገድ አለብን የማይሰግዱ ለሊት እንሰግዳለን የሚሉ ከሶፍ አካባቢ መራቅ አለባቸው كذلك ቁርአን እንቀራለን ምናምን የሚሉ አካሎች ካሉ የሚሰግዱትን ሰዎች መወሰስ የለባቸው بصوت منخفض ቁርአን መስጊድ ውስጥ እንቀራለን ካሉ ድምጻቸውን ቀነስ አድርጉ ሰበቁ ፉቃሃዎቻችን የታውት ነገር የለም ሰውየው መስቡቅ ሆኖ እንኳን ሲመጣ ሲያህርም ድምጹን አንስቶ አላሁ አክበር አይላል እንደዛ ኮን ረካዓተን አልፎ ስትመጣ ቀስ ብለህ አህርም ምክንያቱም አንተ አላሁ አክበር ስትል እዚህ ከማእሙሞቹ ያ ሩኩዕ ያረገ ይመስለውና ምን ሊያረግ ይችላል የሰው ሶላት ታብ ስለዚህ ተንቢሃቶች የሚባሉት እንዲሰራባቸው ነው نسأل الله أن يعيننا على طاعته وعلى ذكره وشكره وصلى الله وسلم وبارك وأنعم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين